ڈاک امن اکبر محمل تم لا پیاں تیرا کی امن اکبر محمل تم لا پیا تجو میرے سے داہے جو تیری مرضیاں او قسمت وچھڑی سغرا دی او قسمت وچھڑی سغرا دی او گھر خالی وچرا گئی من آکیا سونے اکبر دا وہ بس محمل تو لا پیا من اکبر محمل تم لا پیا اول کے نام مسافر رب جانے کیوں چاچے تو ہک میں بھول گئی تیرا کیا من اکبر معمل تم لا پیا تیرا کیا من اکبر معمل تم لا پیا تیرا کیا من اکبر او مر ویسا بابا میں کلی او نا ہجر دے بال جوان او کل دھیاں جو ہن نال تے دے او نا ہک بیمار او کن نال جلو میں سغرا کو ہو شل خیر دے سفر لبا او میں بنا لہو جدا کر بل وچ اکبر کو گھوٹ بڑا تم لا پیا بس اتنا پوچھ دیا دس بابا سائی میں کو بس اتنا نہیں تیرا کیا من اکبر معمل تم لا
پیا ترا کھیا من اکبر بامل تم لا پیا میں کچھ چھوڑ کے ویندا ہے ذرا سوچت سہی اکبر آخر میں بھی ویرن کچھ تیری لگ دیا تیرا کیا من اکبر مامل تم لا پیا تیرا کیا من اکبر مامل تم لا پیا ہو دائی ویر تو لکھ دی پیا تیرے وعدے دیاں چن اکبر وعدے کو بھول تاری کھا گئی او تورے بھیڑ نہ سمجھی تیری کچھ نہیں لگ دی جد مانے میں راضی انصاف تک توڑے کچھ عرصہ وقت کبیر سدے دی رہی اترا کیا من اکبر مامل تم لا پیا آسی ویر ضرور گنن کروائے دا ویر گیا اے آس تے دے دیا تیرا کیا من اکبر مامل تم لا پیا تیرا کیا من اکبر مامل تم لا پیا او تیرا کیا من اکبر تو جو میرے سیدہ ہے جو تیری مرضیاں